السلام علیکم گلیں چاروکاں، چونے شما؟ جوڑ وش؟ ما وش، اللہ شکر احسان پروردگارے۔ امید کناں شما بھی جوڑ وش بے۔ روگے دم مرینا مولے۔ چکانی واسطہ گدے چارگے واسطہ، عیدانی گد چارینی چکانی۔ عبداللہ احمد مارا گونا۔ رہیں پیسرا ما میکس توکا چاریں گداں چکانی۔ بچکی گد کجا ایراں؟ بچکانی گدانی کرا رہیں۔ ہاں، نیمگی ایراں۔ بچکانی گدانی نیمگی چارتگاں، داتگے چپل چارگا بوٹانی واسطہ۔ ادرو دور داتگے، لائٹ ہاؤس بنائینتگے۔ احمد اور عبداللہ شیطانی لگتگاں وتی۔ نیلا مارا چیزے چارگا۔ میکس ءَ چہ در اتکیں ما، نی روگے مدر کیئر ءَ۔ ادا چارے گد چکانی۔ عید ءِ ٹائم ءَ انچو بھی گد نہ رسی شوقینی۔ بچکانی گدانی کرا روگے۔ کجا ایراں چارے۔ ادا چہ درکئیگے، روگے دگہ جاگہ ءَ، چارے گداں چکانی۔ ایشی اتکئی منا میا، تئیں برکا زیرے چکانی۔ ہما روچی اتکے بھئی اے دکان بند ءَ۔ نی رمضان اتکگی ما برکے واسطہ۔ ابود نشتہ گاڑی توکا نئیتک۔ شما نیا پا درد کنا اما۔ ابودا نادینتا ما وت روگے۔ احمد ہرچ لیبوکا گندی، گوشی منا گر بدے۔ روگے۔ دیما چرگ ناکو۔ ما اشی پشتا روگے۔ لیبوکا آیاں۔ گوشتی گوشی منا بدے اما۔ اشی دیتی۔ ہما چکر اتکگے۔ لیبوک زورتا بیتا پدا اشانی کرا اوشتاتا۔ یلا۔ برے رے۔ اشی رستی برکا والے دکان۔ برکا والے دکان چہ در اتکیں ما۔ اشی برکا میں کتا گار۔ نیرے ما دگہ نیمگے ریڈی میڈ زیرے وتی واسطہ۔ جنکوے واسطہ زیراں۔ باز رشی ماشاءاللہ من ہما عید ٹیمی۔ روگے دکان برکا والے۔ اشی اوشتاتگی برکا واسطہ، برکانی کسان کنگے ریڈی میڈ زرتم۔ رہیں شنطہ والے دکان ءَ، شنطہ چارے کائیں، پدا پہ برکا والے دکان ءَ کائیں۔ کسان کنگے برکا ءَ۔ ہمے انچو اوشتگا نیلی مارا احمد۔ اشی دکان ءَ رہیں کائیں۔ اے اوشتاتگی برکا والے دکان ءَ۔ کسان کنگے برکا ءَ۔ احمد بیزارے۔ دیمے دکان ءَ ترینت مارت احمد۔ ہر جاگہ لیبوک لوٹی۔ لیب نہ کن، سجی روچ موبائل گونی۔ ادا چہ زیرے رہیں لوگا دورے دے خالی۔ پیسہ زوال کن۔ ہاں، بیزاری انی اوشتگا بیتا۔ بھیا۔ چی برکا میں ریڈی بیتا۔ نی ما درکئیگے ادا چی۔ بیا دستا گرا۔ احمد تئی۔ احمد۔ چاکلیٹ والے دکان پترتا۔ چاکلیٹ لوٹی۔ وتی واسطہ زرتگی۔ کتنے کے دو پیس بھیا؟ یہ دو پیس لیے۔ 1 روپے دو پیس داتگی مارا تیار۔ چاکلیٹ زرتگی وتی واسطہ۔ یک پیسے زرتی وش نبی والا۔ ٹائم پاس کنتی۔ دپ بندی جب تک ما رہیں گاڑی نیمگا۔ در اتکیں منامہ ءَ چہ۔ منی ویڈیو شمارا دوست بیت، لائک، شیئر، سبسکرائب۔